يا صاحبي ما جيتك اليوم محتاج، جيتك نصفي بيننا كل حاجة. اليوم نفصلها وما نشتي إحراج، وكل واحد يبدأ الاحتجاجه. عيبتني وأنا على قعشتك تاج، والتاج عمره ما دخل في رواجه. يا صاحبي ما جيتك اليوم محتاج، جيتك نصفي بيننا كل حاجة. اليوم نصلها وما نشتي إحراج، وكل واحد بدل احتجاجه. عيبتني وانا على قعشتك تاج، والتاج عمره ما دخل في رواجه. عمر الذهب ما يبدل غيره زجاج، وجد عمره ما دخل في سماجه. واحفظ لسانك لا تزيد بالازعاج، لا تجبر الفاضي بقول العواجه. عايش على المبدأ واللي فيه منهج، وكل من له دين ياخذ براجه. لو كان قول الناس يأتيك بنتاج، اثبت كلامك وانتبه ما تواجه. لا تخفي الأحقاد وتكون زباج، في صورتي ضحكة وخلفي لغاجة. لو كان قول الناس يأتيك بنتاج، اثبت كلامك وانتبه ما تواجه. لا تخفي الأحقاد وتكون زباج، في صورتي ضحكة وخلفي لغاجة. لا تحسب اني كنت في غفلتي حاج، لعبة قد ما صفتها في مزاجه. وبل نفسك ما يداوك بعلاج، عدم مسوي ما درى في علاجه. لا تختفي مني بهامات الابراج، طبعي مقاتل ما يهاب الدجاجه. لو شب نار المعركه دافعيها، نور المعادي ينطفي من سراجه.